ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى روزا ھېيتى مۇبارەك بولسۇن. مەن دوستۇڭلار ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە سالام بېرىۋاتىمەن. بىز قەدىر رىسالىسى دېگەن بىر كىتابنى بىرلىكتە رامىزاندا باشلىغان، بۇ تۈگىمىدى. ئىنشائاللا، بۇنى تۈگىتىشكە يەنە بەش دەرس قىلساق تۈگەيدىكەن، ئىنشائاللا، ئوقۇساق بىرلىكتە. شۇڭلاشقا، بۈگۈن مەن داۋامىنى ئاللاھنىڭ ئىزنى دېگەن تېمىنى بىرلىكتە ئۆگىنىپ ماڭىمىز. ئاللاھنىڭ ئىزنى ئىرادىنى ئەركىن قويۇپ بېرىش دېگەنلىكتۇر. قۇرئان ۋە سۈننەتتە ئىنسان ئىش-ھەرىكەتلىرىنىڭ ئاللاھقا قارىتىلىشى دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ماڭىمىز، جېنىم دوستلار. ئۇنداق بولسا دىققىتىڭلار دەرسىمىزدە بولسۇن. ئالدىنقى سائەتلەردە ناھايىتى مۇھىم مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگەندۇق. بۈگۈنكى دەرسىمىزمۇ خېلى مۇھىم مەزمۇنكەن. ئىنشائاللا، ئاللاھنىڭ ئىزنىنىڭ نېمە ئىكەنلىكىنى ئايدىڭلاشتۇرۇشىمىزغا پايدىسى بولغۇسى. مەن تېكىست ۋە شەرھى دېگەن مەزمۇندىكى تېكىستنىڭ تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئۇنىڭدىن كېيىن شەرھىگە كىرىمىز. ئۇلار ئاللاھنىڭ شۇ سۆزىنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىۋاتىدۇ. ھەرقانداق كىشى پەقەت ئاللاھنىڭ ئىرادىسى بولغاندىلا ئاندىن ئىمان ئېيتىدۇ. يۇنۇس، 100-ئايەت. ئايەتتىكى ئىرادىسى ئەركىن قويۇپ بېرىشتۇر. ئاللا كىشىنى ئىماندا ئەركىن قويۇپ بەرگەنلىك، ئىنسانغا ئىمانغا كىرىش كۈچى بەرگەنلىك بولىدۇ. ئاللا مۇنداق دېگەن: بىز ھەرقانداق رەسۇلنى پەقەت ئىتائەت قىلىنىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. نىسا، 64-بەت، 64-ئايەت. ئاللاھقا ئىتائەت قىلسۇن دەپ، ئاۋۋال ئەلچىلەرنى ئەۋەتىپ، ئۇنىڭدىن كېيىن بەندىلەرنى ئىتائەت قىلىشتىن توسۇش ئاللاھقا لايىق ئەمەس. بۇ چۈشەنچە ئاللاھنىڭ ئاللاھ بولۇش خۇسۇسىيىتىدىن، ئۇنىڭ ئادالەت بىلەن ھۆكۈم ۋە ھېكمىتىدىن تولىمۇ يىراقتۇر. ئۇلار ئاللاھنىڭ تۆۋەندىكى سۆزىنىمۇ دەتالاش قىلىدۇ. بۇ ھەسەن بەسرىنىڭكى سۆزلىرى، قەدىرلىك قېرىنداشلار. سىلەردىن جەننەتكە ئىلگىرىلەشنى خالىغان ياكى دوزاختىن چېكىنىشنى خالىغان ئادەمنى ئاگاھلاندۇرغۇچىدۇر. مۇددەسسىر، 37-ئايەت. ئۇنىڭدىن باشقا يەنە، سىلەرنىڭ ئاراڭلاردىن راۋۇرۇس يولدا مېڭىشنى خالايدىغانلار قۇرئاندىن نەسىھەت ئالىدۇ. ئالەملەرنىڭ رەببى ئاللاھ سىلەرگە ئىرادە بېرىشنى خالىمىسا ئىدى، سىلەر ھېچ نەرسىنى خالىيالمايتتىڭلار. تەكۋىر، 28، 29-ئايەت. ئاللاھ توغرا ئېيتتى. ياخشىلىقتا ئۇنىڭ بىزگە يېتەكچىلىك قىلىشى، بىز خاتالىشىشتىن بۇرۇن ئۇنىڭ بىز ئۈچۈن خالىغان ياخشىلىقىدىن بىرسىدۇر. ئاللاھ مۇنداق دېگەن: ئاللاھ سىلەر ئۈچۈن ئاسانلىقنى خالايدۇ، تەسلىكنى خالىمايدۇ. بەقەرە، 185-ئايەت. ئاللاھ يەنە مۇنداق دېگەن: ئاللاھ بۇلارنىڭ ھەممىسىنى سىلەرگە بايان قىلىشنى، سىلەردىن بۇرۇنقىلارنىڭ توغرا يولىغا سىلەرنى يېتەكلەشنى ۋە تەۋبىلىرىڭلارنى قوبۇل قىلىشنى خالايدۇ. چۈنكى ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر ۋە ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللاھ سىلەرگە چەكسىز مەغپىرىتى بىلەن يۈزلىنىشنى خالايدۇ. نىسا، 26، 27-ئايەت. ئاللاھ تەۋبىلىرىمىزنى قوبۇل قىلىش ئۈچۈن ئالدى بىلەن بىزگە ئۆزىگە يۈزلىنىشنى خالاپ، ئاندىن بىزنى بۇ تەۋبىدىن توسىدىغان ياكى ئۆتمۈشتە توساپ قويمىغان. زىنا مەھسۇلى بولغان بالىلار ۋە بۇنىڭغا ئوخشايدىغان ئەھۋاللارنى ئاللاھنىڭ ياراتقانلىقىنىمۇ دەتالاش تېمىسى قىلىۋاتىدۇ. ھالبۇكى، ئاللاھ زىنا قىلغۇچىلارنى بالا سەۋەبىدىن ئازابلىمايدۇ. ئەكسىچە، ئەمرىگە ئاسىي بولغانلىقتىن جازالايدۇ. ئاللاھنىڭ ئەمرىگە ئاسىي بولۇش زىنا قىلىشىدۇر. بالا تاپقانلىق ئەمەس. زىنا قىلىش مەنىسىنى ھەققى بولمىغان بىر ماكانغا تۆككۈچىنىڭ ئەھۋالى ئۆزىگە ئائىت بولمىغان بىر زېمىنغا ئۇرۇق تېرىغان دېھقاننىڭ ئەھۋالىغا ئوخشاشتۇر. ئۇنىڭدىن كېيىن ئۇ، ئۇ يەردە خالىغان نەرسىسىنى بىخ تارتقۇزىدۇ. خالىغىنىنى بىخ تارتقۇزمايدۇ. ئاللاھنىڭ ئىزنى ئىرادىنى ئەركىن قويۇپ بېرىش دېگەنلىكتۇر، دېگەن مەزمۇنغا ئەمدى ئۆتىمىز. باياتىنقىسى ھەسەن ئەل بەسرىنىڭكى يازغان قەدەر رىسالىسىدىكى بىر پاراگراف. جانابى ئاللاھ كىتابىدا ھەرقانداق كىشى پەقەت ئاللاھنىڭ ئىرادىسى، ئىزنى بولغاندىلا ئاندىن ئىمان ئېيتىدۇ. يۇنۇس 100-ئايەت دەيدۇ. بۇ ئايەتتە تىلغا ئېلىنغان ئاللاھنىڭ ئىزنى نېمە دېگەنلىك بولىدۇ؟ سوئالى ناھايىتى مۇھىم. لېكىن ئۇنىڭدىنمۇ مۇھىم بولغان بىر نۇقتا بار. ئايەت مۇنداق داۋام قىلىدۇ: ئاللاھ ئايەتلىرى ئۈستىدە پىكىر يۈرگۈزمەيدىغانلارنى ئازابقا گىرىپتار قىلىدۇ. ئەگەر بىر ئايەت باش قىسمىدا ئىماننى ئاللاھنىڭ ئىزنىغا باغلىق قىلىپ، ئاخىرقى قىسمىدا ئەقىلنى ئىشلەتمىگەنلەرنى ئازابقا گىرىپتار قىلىدىغانلىقىنى بايان قىلغان بولسا، بۇ يەردە قۇرئان ئوقۇغانلارغا تەدەببۇر، تەپەككۇر قىلغان ئاساستا ئوقۇش ئەمر قىلىنغان بولىدۇ. دۇرسۇن بارۇتچى ئۇستاز، ئاللا رازى بولسۇن. ھەرقانداق كىشى پەقەت ئاللاھنىڭ ئىرادىسى، يەنى ئىزنى بولغاندىلا ئاندىن ئىمان ئېيتىدۇ. ئايىتىنى بەزىلەر كىمنىڭ ئىمان ئېيتىپ، كىمنىڭ ئىمان ئېيتمايدىغانلىقى ئادەم يارىتىلىشتىن بۇرۇن يېزىلىپ بولغان دەپ چۈشەنسە، كۇپۇر ۋە شىرككە مۇپتىلا بولغانلارنىڭ مېنىڭ ئىمان ئېيتىشىمغا ئاللا رۇخسەت قىلمىدى دېيىش چۈشەنچىسى پەيدا بولىدۇ. بۇنداق دېگۈچىلەرنىڭ بارلىقىنى قۇرئان بىزگە بىلدۈرمەكتە. ئۇلار شىركتە چىڭ تۇرغان مەككە مۇشرىكلىرى ئىدى. ئەگەر ئاللا خالىسا ئىدى، بىز ئاتا-بوۋىلىرىمىز ۋە ئاتا-بوۋىلىرىمىز شېرىك كەلتۈرمەيتتۇق دېگەنىدى. بۇ جانابى ئاللاھقا چاپلانغان تۆھمەتتىن باشقا نەرسە ئەمەس. ئىمام ئەل-بەسرى ئاللاھنىڭ ئىزنى ئىپادىسىنى ئاللاھنىڭ تەھلىيەسى، يەنى ئىختىيارى قويۇپ بېرىشى دەپ ئىزاھلايدۇ. بۇ ناھايىتى جايىدا بولغان چۈشەندۈرۈشتۇر. تەھلىيە قەدەر رىسالىسىدە ھۆرلۈك كەلىمىسىنىڭ تەڭداش سۆزى سۈپىتىدە ئىشلىتىلگەن. سۆزنىڭ يىلتىز مەنىسى ھۇجرىغا قامالغان بىرسىنى ئازاد قىلىش، ئىجازەت قىلىش، قويۇپ بېرىش، ئىزنى بېرىش مەنىسىنى بىلدۈرىدۇ. مانا بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، ئىرادىسىنى ئەركىن قويۇپ بېرىشنى ئىپادىلەيدۇ. ھەرقانداق كىشى پەقەت ئاللاھنىڭ ئىرادىسى، ئىزنى بولغاندىلا ئاندىن ئىمان ئېيتىدۇ دېگەنلىك، ئاللا ئىجازەت قىلماي تۇرۇپ ھېچكىم ئىمان ئېيتالمايدۇ دېگەنلىكتۇر. ئاللا ئىنسانغا ئىرادە بېرىش ئارقىلىق ئىنساننى ئىمان ياكى ئىنكار، يەنى كۇپۇردىن بىرسىنى تاللاشتا ئەركىن قويۇپ بەرگەن، تەھلىيە ئەتكەن. بۇنىڭ مەنىسى، ئاللا ئىنسانغا ھۆر ئىرادە بەرمىسە، ھېچكىم ئىمان ئېيتالمايدۇ دېگەنلىكتۇر. ئەگەر ئايەتتىكى ئاللاھنىڭ ئىزنى، ئاللاھنىڭ قازائى قەدىرى دېگەن مەنىنى بىلدۈرگەن بولسا ئىدى، ئاللا ئىماننى پۈتۈۋەتكەنلىكى ئۈچۈن كىشى مۆمىن، نىفاقنى پۈتۈۋەتكەنلىكى ئۈچۈن مۇناپىق، فىسقىنى پۈتۈۋەتكەنلىكى ئۈچۈن پاسىق، كۇپۇرنى پۈتۈۋەتكەنلىكى ئۈچۈن كاپىر، شىركنى پۈتۈۋەتكەنلىكى ئۈچۈن مۇشرىك بولاتتى. تەۋبە، ئاللا بۇنىڭدىن پاكتۇر. بۇنداق بولغاندا ئىسلام ئىمان، تەقۋا، ئىخلاسقا بۇيرۇشنىڭ، كۇپۇر، نىفاق، فىسق، شىركنى مەنئى قىلىشنىڭ ھېچقانداق بىر ئەھمىيىتى قالمايتتى. ئاللاھنىڭ ئىزنى ئىرادىلىك مەخلۇقلار نەزەردە تۇتۇلغاندا دەل ئىرادە، يەنى تاللاش مەنىسىنى بىلدۈرىدۇ. شۇڭا ئايەت، ئاللاھ ئايەتلىرى ئۈستىدە پىكىر يۈرگۈزمەيدىغانلارنى ئازابقا گىرىپتار قىلىدۇ، دەپ ئاخىرلاشماقتا. چۈنكى ئاللاھ ئىرادىگە تاللاش ۋە ئەقىلگە توغرا تەرىپىنى بىلىپ يېتىش قابىلىيىتىنى بەرگەندىن كېيىن، ئىنسان ئەقلىنى ئىشلەتمىسە، ئۇ كىشى ئاللاھنىڭ رەھبەرلىكىدىن يۈز ئۆرۈگەن بولىدۇ. ئاللاھنىڭ رەھبەرلىكىدىن يۈز ئۆرۈگۈچى ئۆزىنى ئازابقا دۇچار قىلىدۇ. ئاللاھمۇ ئۇنىڭ ئۆزىنى ئازابقا دۇچار قىلىشىغا يول قويىدۇ. بۇ ۋە باشقا بەشەرىي پېئىلنىڭ ئاللاھقا نىسبەت قىلىنىشى قۇرئان ئۆگەتكەن بىر ئەدەپتۇر. ئارقىدىنلا بۇ مەسىلە تىلغا ئېلىنىدۇ. كۈللى پىلاندا ئاللاھنىڭ ئىزنى بولماستىن ھېچقانداق بىر ئىش بولمايدۇ. ياپراق مىدىرلىمايدۇ، سۇ ئاقمايدۇ، يامغۇر ياغمايدۇ، كۈن ئىسسىتالمايدۇ، ئاي يورۇتمايدۇ، ئوت كۆيدۈرمەيدۇ، سوغۇق ئۈشۈتمەيدۇ، ھەر قانداق جانلىق تۇغمايدۇ ۋە ئۆلمەيدۇ. ئىنسان قولىنى ھەرىكەت قىلدۇرالمايدۇ. بارمىقىنى مىدىرلىتالمايدۇ. كائىناتتىكى ئاڭلىق، ئاڭسىز ھالدا بولۇۋاتقان ھەرىكەت ۋە ئەمەل ئاللاھنىڭ ئىزنى بىلەن بولىدۇ. ئۇنىڭغا زالىمنىڭ زۇلمى، كاپىرنىڭ كۇپرى، مۇناپىقنىڭ نىفاقى، پاسىقنىڭ فىسقىمۇ كىرىدۇ. چۈنكى زالىم زۇلمىنى ئىجرا قىلغاندا، ئاللاھ ئۇنىڭغا ئامانەت قىلغان ئەقىل، كۈچ، ئىرادە ۋە ئىمكانىيىتىنى ئىشلىتىدۇ. كاپىر، شەقىي، مۇناپىق ۋە پاسىقلارمۇ شۇنداق قىلىدۇ. ئەگەر ئاللاھ ئۇلارغا ئىرادە بەرمىگەن بولسا، ئۇلار زۇلۇم، كۇپۇر، شىركنى تاللىيالمايتتى. ئۇلار ئازغۇنلۇقنى تاللىغان بولسا، بۇلارغا بەخش ئېتىلگەن ئىرادە سايىسىدە بولغان. ئاللاھ ئىرادىگە تاللاش ئەركىنلىكىنى بەرگەن. ئىنسان خاتا بولغاننى تاللىغان، لېكىن ئاللاھ زۇلۇمغا، كۇپۇرغا رازى ئەمەس. بۇ سەۋەبتىن جازالاندۇرۇلىدۇ. ئاللاھنىڭ ئىزنى ئىنساننىڭ ئۆز ئىرادىسى بىلەن قىلغان قىلمىشلىرى نەزەردە تۇتۇلغاندا ئىرادە دېگەنلىكتۇر. تۆۋەندىكى ئايەتلەردىن تىلغا ئېلىنغان ئاللاھنىڭ ئىزنى ئىپادىلىرى تەكىتلىگەن نۇقتىمۇ يۇقىرىدىكى بىلەن ئوخشاش. ئاللاھنىڭ ئىرادىسى، يەنى ئىزنى بىلەن ئاز جامائە ساپاسىز كۆپ جامائە ئۈستىدىن غەلىبە قىلىدۇ. بەقەرە، 249-ئايەت. ئۇ ئاز جامائە ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن كۆپ جامائەنى مەغلۇپ قىلىدۇ. بەقەرە، 251-ئايەت. ھېچ كىشى ئاللاھنىڭ ئىزنىسىز ئۆلمەيدۇ. ئال ئىمران، 145-ئايەت. مۇنبەت يەرنىڭ گىياسى ئاللاھنىڭ ئىزنى بىلەن تولۇق ئۈنىدۇ. ئەئراف، 58-ئايەت. كىشىگە يەتكەن ھەرقانداق مۇسىبەت ئاللاھنىڭ ئىزنى بىلەن يېتىدۇ. تەغابۇن، 11-ئايەت. ۋەھىي ئاللاھنىڭ ئىزنى بىلەن قاراڭغۇلۇقتىن يورۇقلۇققا چىقىرىدۇ. مائىدە، 16-ئايەت. قۇرئاندا 30دىن ئارتۇق ئايەتتە ئىشلىتىلگەن ئىلاھىي ئىزىن، ئىرادىلىك مەخلۇقلار نەزەردە تۇتۇلغاندا ئىرادىنى، ئىرادىسىز مەخلۇقات نەزەردە تۇتۇلغاندا ئىلاھىي قانۇنلارنى، كائىنات نەزەردە تۇتۇلغاندا سۈننەتۇللاھنى ئىپادىلەيدۇ، بىلدۈرىدۇ. بۇ بۆلۈمنىڭ كىرىش ئايىتى بولغان يۇنۇس 100-ئايەتكە ئوخشايدىغان يەنە بىر ئايەتمۇ قەدەرچىلەرنىڭ سۇيىئىستېمال قىلىشىغا كۆپ ئۇچرىغان. ئاللاھ خالىمىسا، سىلەر خالىمايسىلەر. تەكۋىر، 29-ئايەت. ئامەننا ۋە سەددەقنا. بۇنىڭغا قايسى مۆمىن ئېتىراز قىلالىسۇن؟ لېكىن ئاللاھ ئىنساننىڭ خالىشىنى خالىغان. شۇڭا ئىرادىسىدىن بىر پارچىنى ئىنسانغا بەرگەن. ئۇ ئىنساننىڭ خالىشىنى خالىغاندىن كېيىن، ئىنساننىڭ ئىرادىسىنى قەدەر ئىسمى بىلەن مونوپول قىلىپ، كىمنىڭ سەئىد ۋە كىمنىڭ شەقىي بولىدىغانلىقىغا تېخى كائىنات يارىتىلماي تۇرۇپ پۈتۈۋېتىلگەنلىكىنى ئىلگىرى سۈرۈش ئاللاھنىڭ ئىرادىسىگە ئېتىراز قىلغانلىقتۇر. ئاللاھ ئىرادىسىنى ئاللىقاچان بەلگىلىگەن ۋە ئىنساننىڭ خالىشىنى خالىغان. ئەگەر ئاللاھ خالىمىسا، سىلەر خالىيالمايسىلەر ئايىتىنىڭ ئالدىدا يەر ئالغان ئايەت بارلىق سۇيىئىستېمالچىلارغا جاۋابىنى ئېنىق قىلىپ بېرىش ئۈچۈن قويۇلغان. ئىچىڭلاردىن توغرا يولدا مېڭىشنى خالىغانلار نەسىھەت ئالىدۇ. تەكۋىر، 28-ئايەت. بۇ ئايەتتە توغرا يولدا مېڭىش ھەرىكىتى ئىنساننىڭ ئىرادىسىگە نىسبەت قىلىنماقتا. بۇ ئەھۋالدا ئاللاھ خالىمىسا سىلەر خالىيالمايسىلەر دېگەنلىك، ئاللاھ سىلەرنىڭ خالىشىڭلارنى خالىدى دېگەنلىكتىن باشقا نېمە مەنىنى بىلدۈرسۇن؟ بۇنىڭغا ئوخشايدىغان بىر بۆلەكمۇ مۇددەسسىر سۈرىسىنىڭ ئاخىرىدا يەر ئالىدۇ. شۇنداق مۇقەررەركى، ئۇ، يەنى قۇرئان، ۋەز-نەسىھەتتۇر. خالىغان ئادەم ئۇنىڭدىن ۋەز-نەسىھەت ئالىدۇ. ئۇلار پەقەت ئاللاھ خالىسا، ئاندىن ۋەز-نەسىھەت ئالىدۇ. ئاللاھ بەندىلىرى قورقۇشقا تېگىشلىك زاتتۇر. بەندىلىرىنى مەغپىرەت قىلىشقا لايىق زاتتۇر. 54-ئايەتتىن 56-ئايەتكىچە. بۇ ئايەتلەر مۇنداق دېمەكتە: ئاللاھنىڭمۇ بۇنى بىلىدىغانلىقىغا ئاساسلانغاندا، ئەمدى ھېچكىم، ئەگەر ئاللاھ خالىغان بولسا، بىزمۇ ئاللاھقا شېرىك قوشمايتتۇق، ئەنئام سۈرىسى 48-ئايەتتە دېيىلگەندەك، باھانىلەر بىلەن ئاللاھقا تۆھمەت قىلماسلىقى كېرەك. يەنى، ئىنساننىڭ خالىشىنى ئاللاھ خالىغانىدى. ئەگەر ئىرادە بېرىشنى خالىمىغان بولسا، خالاشنى بەرمىگەن بولاتتى. يەنە بۇنىڭغا ئوخشايدىغان باشقا بىر بۆلەكمۇ ئىنسان سۈرىسىنىڭ ئاخىرىدا يەر ئالىدۇ. شۈبھىسىزكى، بۇ ئايەتلەر ۋەز-نەسىھەتتۇر. بۇ ۋەز-نەسىھەتتىن پايدىلىنىشنى خالىغان ئادەم رەببىگە يەتكۈزىدىغان يولنى تۇتسۇن. پەقەت ئاللا خالىغاندىلا، ئاندىن سىلەر خالايسىلەر. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللا ھىدايەتنى خالىغان ئادەمنى رەھمىتىنىڭ ئىرادىسىگە كىرگۈزىدۇ. ئاللا زالىملارغا قاتتىق ئازابنى تەييارلىدى. ئىنسان سۈرىسى، 29، 30، 31-ئايەت. بۇ بۆلەكنىڭ باش قىسمىدا خالىغان ئادەم رەببىگە يەتكۈزىدىغان يولنى تۇتسۇن دەيدۇ. ئوتتۇرىسىدا پەقەت ئاللا خالىغاندىلا، ئاندىن سىلەر خالايسىلەر دەيدۇ. ئاخىرىدا ئاللا ھىدايەتنى خالىغان ئادەمنى رەھمىتىنىڭ دائىرىسىگە كىرگۈزىدۇ دەيدۇ. بۇلارنى قانداق چۈشىنىش كېرەكلىكىنى بۇ سۈرىنىڭ تۆۋەندىكى ئايىتى ئىزاھلاپ بېرىدۇ. شۈبھىسىزكى، ئۇنىڭغا بىز توغرا يولنى كۆرسەتتۇق. شۈكۈر قىلغۇچى ۋە كۇفرلۇق قىلغۇچى بولۇشنى ئۇنىڭ ئىختىيارىغا قويدۇق. ئىنسان، 3-ئايەت. ئىنسان سۈرىسى. ئايەتتە ئۆتكەن ئىمما، يەنى ئىن قوشۇلغان ما قوشۇمچىسى شەرت ۋە بولۇشسىزدىن تەشكىل قىلىنغان بولۇپ، بۇ ئىككى تاللاش ئاساسلانغان ئەسلى مەنبە بولمىسا، بۇ تاللاشنىڭ ھېچبىرى بولمايدۇ دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. يەنى، ئىنساننىڭ كۇپۇرنى تاللاش قابىلىيىتى بولمىغان بولسا، شۈكۈر قىلىش قابىلىيىتىمۇ بولمايتتى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئىرادە ھەم شۈكۈرنىڭ، ھەم كۇپۇرنىڭ شەرتى ۋە سەۋەبىدۇر. ئەمدىكى مەزمۇن، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان ۋە سۈننەتتە ئىنسان ئىش-ھەرىكەتلىرىنىڭ ئاللاھقا قارىتىلىشى دېگەن مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلار. قۇرئاندا ئىنسان ئىش-ھەرىكەتلىرىنىڭ ئاللاھقا قارىتىلىشى، نىسبەت ۋە ئىزافەت، يەنى ئېنىقلىغۇچ قىلىنىشىنى تۆۋەندىكىدەك ئۈچ نۇقتىغا يىغىنچاقلاش مۇمكىن. بىرىنچى، پەقەت ئاللاھقىلا قارىتىلغان، ئاللاھتىن غەيرىگە خاس قىلغىلى بولمايدىغان ئىش-ھەرىكەتلەر. فىترەت، مەغپىرەت، تەقدىر قاتارلىق بۇ تۈرگە كىرىدۇ. بۇ تۈرگە كىرىدىغان بۇ ۋە بۇنىڭغا ئوخشاش ئىش-ھەرىكەتلەر قۇرئاندا پەقەت ئاللاھقىلا قارىتىلىدۇ. بۇلارنى ئەفئالى ھۇسنائى خاسسا، ئاللاھقا خاس چىرايلىق ئىش-ھەرىكەتلەر دەپ ئاتاشقا بولىدۇ. ئىككىنچى، ئاللاھقا قارىتىلماي، دائىم ئىنسانغا ۋە باشقا مەخلۇقاتلارغا قارىتىلغان ئىش-ھەرىكەتلەر. بۇلارنىڭ ئەڭ ئالدىدا زۇلۇم، پىتنە-پاسات، خاتالىق ۋە گۇناھ قىلمىشلىرى كەلمەكتە. بۇلارنىڭ ئاللاھقا قارىتىلماسلىقىنى بەزىلەر بۇ خىل ئىش-ھەرىكەتلەرنىڭ ئاللاھنىڭ شەنىگە لايىق بولمايدىغانلىقى بىلەن ئىزاھلىغان. بۇ كەمتۈك ۋە خاتا بولغان ئىزاھاتتۇر. بۇ چۈشەنچىدىكىلەر بەندىنى گۇمراھلىققا چۈشۈرۈشنى، يەنى ئازدۇرۇشنى ئاللاھنىڭ شەنىگە لايىق دەپ قاراشتا ھېچقانداق غەلىتىلىك ھېس قىلمىغان. بۇ چۈشەنچىدىكى زىتلىقتۇر. ئۇلارنىڭ بۇ پوزىتسىيىسى خۇددى ئەسلىدە زۇلۇم، پاسات، خاتالىق ۋە گۇناھ قىلمىشلىرىنىڭ ھەقىقىي ئىگىسىنىڭ ئاللاھ ئىكەنلىكى توغرىدۇر. ئەمما بۇنى بۇ شەكىلدە ئېيتىش توغرا بولمايدۇ دېگەنلىكتۇر. فەسۇبھاناللا، بۇ نېمە دېگەن زىددىيەتكە تولغان چۈشەنچە؟ ئۇلار قىلىشقا تېگىشلىك بولغان ئىش ئاللاھنىڭ بارلىق يامانلىقلاردىن خالىي ئىكەنلىكىدىن ئىبارەت ھەقىقەتكە ئىمان ئېيتىش. ئىنسان سادىر قىلغان يامان قىلمىشنىڭ ھەقىقىي ئىگىسىنىڭ ئىنسان ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىشتۇر. چۈنكى ئاللاھ پەقەت بەندىلىرىنى توغرا يولغا چاقىرىپ قالماستىن، ئۆزىنىڭمۇ توپتوغرا يولدا ئىكەنلىكىنى بايان قىلماقتا. شۈبھىسىزكى، رەببىم توپتوغرا يول ئۈستىدە. ھۇد سۈرىسى، 56-ئايەت. ئۈچىنچى، ھەم ئاللاھقا، ھەم بەندىگە نىسبەت قىلىنغان ئىش-ھەرىكەتلەر. بۇلارمۇ ئۆز ئىچىدىن ئىككى تۈرگە ئايرىلىدۇ. ئا. ھەم ئاللا ئۈچۈن، ھەم بەندە ئۈچۈن ئىشلىتىلگەن پېئىللار. بۇ پېئىللارمۇ يەنە ئۆز ئىچىدىن ئىككى تۈرگە ئايرىلىدۇ. بىرىنچى، ھەم ئاللا ئۈچۈن، ھەم بەندە ئۈچۈن پەرقلىق جۈملە ئىچىدە ئايرىم-ئايرىم ھالدا ئىشلىتىلگەن پېئىللار. بۇنىڭ قۇرئاندا نۇرغۇن ئۆرنىكى بار. ئىككىنچى، جۈملە ئىچىدە ئوخشاش لەپزى ئىچىدە ئىشلىتىلگەن قوش ئىگىلىك پېئىللار. قۇرئاندا ھەر تىلغا ئېلىنغان جايدا ئەمەس، ئەمما بىر قانچە يەردە ئىشلىتىلگەن يەھدى مەن يەشا، خالىغان، يەنى تىلىگەن كىشىنى ھىدايەت قىلىدۇ. يۇدىللۇ مەن يەشا، خالىغان، تىلىگەن كىشىنى ئازدۇرىدۇ دېگەندەك پېئىللار بۇ تۈرگە كىرىدۇ. مەيلى بۇ شەكىلدە كەلسۇن ياكى ئۇنىڭدىن پەرقلىق شەكىلدە كەلسۇن، مەسىلەن، يۇدىللۇ مەن يەشا ئىبارىسىنىڭ تۈز مەنىسى ئاللا خالىغاننى ئازدۇرىدۇ شەكلىدە تەرجىمە قىلىنماسلىقى كېرەك. بىزنىڭ تەرجىمە قۇرئانلاردا مۇشۇنداق تەرجىمە قىلغان، قەدىرلىك قېرىنداشلار. بۇ خاتا بىر چۈشەنچىگە ئېلىپ بارىدۇ. بۇنداق بولغاندا، يەشا پېئىلىنىڭ ئىككى ئىگىنى بىرلىكتە كۆرسىتىدىغان ئىككى كۆزىدىن بىرىنى قويۇۋەتكەن. ئايەتنىڭ ئەسلى تېكىستىدە مەۋجۇت بولغان بىر مەنانى زايە قىلىۋەتكەن بولىمىز. بۇ ئىبارىنىڭ ئىككى ئىگىنى كۆرسىتىدىغان شەكلىدىكى تەرجىمىسى مۇنداق بولىدۇ: ئۇ ئېزىپ كېتىشنى خالىغۇچىنىڭ ئېزىشىنى خالايدۇ. بۇنىڭ مەنىسى، ئاللا ئېزىشنى خالىغان كىشىنىڭ ئېزىپ كېتىشىگە يول قويىدۇ دېمىسىمۇ، ئۇ پاسىقلاردىن باشقىسىنى ئازدۇرمايدۇ. بەقەرە 26-ئايەتكە ئوخشاش ئايەتلەر بۇ مەنىنى تەستىقلايدۇ. يەنى ئۇ ئېزىپ كېتىشنى خالىغۇچىنىڭ ئېزىشىنى خالايدۇ. بۇنىڭ مەنىسى، ئاللا ئېزىشنى خالىغان كىشىنىڭ ئېزىپ كېتىشىگە يول قويىدۇ دېمىسىمۇ، ئۇ پاسىقلاردىن باشقىسىنى ئازدۇرمايدۇ. بەقەرە سۈرىسى 26-ئايەتكە ئوخشاش ئايەتلەر بۇ مەنىنى تەستىقلايدۇ. رىسالىنىڭ ئەسلى تېكىستىدە ئۆرنەك قىلىپ مىسال قىلىنغان، ئالەملەرنىڭ رەببى خالىمىسا، سىلەر ھېچ نەرسىنى خالىيالمايسىلەر. تەكۋىر سۈرىسى 28، 29-ئايىتىدە، ئايىتىمۇ بۇ تۈرگە كىرىدۇ. بۇ ئايەتلەر، ئاللا سىلەرگە ئىرادە بەرمىگەن بولسا ئىدى، سىلەر خالىيالمايتتىڭلار. ئاللا سىلەرگە ئىرادە بېرىش ئارقىلىق سىلەرنىڭ خالىشىڭلارنى خالىدى. سىلەر مانا بۇ سەۋەبتىن خالىيالايسىلەر دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ب. ئەسلىدە بەندىگە ئائىت بولغان بولسىمۇ، ئاللاھقا نىسبەت قىلىنغان ئىش-ھەرىكەت. بۇ تۈرگە كىرىدىغان پېئىللار ھەقىقەتەن كىشىنىڭ دىققىتىنى تارتىدىغان بولۇپ، بەندىلەرگە ئاللاھقا قارىتا ئەدەپ، ھايا ئۆگىتىشنى مەقسەت قىلىدۇ. بۇ ئارقىلىق، ئى بەندە، ھەرگىزمۇ ئاللا يوقتەك گەپ قىلما، ئاللا يوقتەك ئويلىما، ئاللا يوقتەك مۇئامىلىدە بولما دېيىلمەكتە. رىسالىدە ئۆرنەك قىلىنغان ئايەت تۆۋەندىكىچە. يۇرىدۇللاھۇ لىيۇبەييىنە لەكۇم ۋە يەھدىيەكۇم سۇنەنەللەزىنە مىن قەبلىكۇم ۋە يەتۇبە ئەلەيكۇم. ۋەللاھۇ ئەلىمۇن ھەكىم. يۇقىرىدىكى نىسا سۈرىسى 26-ئايەتتە تىلغا ئېلىنغان يۇبەييىنۇن، ئۇ ئىزاھلايدۇ. يەھدى، ئۇ يول كۆرسىتىدۇ. ۋە يەتۇبۇ، ئۇ يۈزلەندۈرىدۇ پېئىللىرىنىڭ ئاللاھقا نىسبەت قىلىنىشى بۇ سەۋەبتىن بولغان. بۇ ئارقىلىق ئىنسانغا ھەددىڭنى بىل، ئۆزۈڭنى بىل دېيىلگەن. مەقسەت، ئىنسانغا ئىنساننىڭ مۇتلەق كۈچ ۋە قۇدرەت ئىگىسى ئەمەسلىكىنى ئەسلىتىش، ئاللاھتىن بېغىنى ئۈزمەسلىكىنى تەۋسىيە قىلىشتۇر. بۇ ئارقىلىق قىلغانلىرىنىڭ ئارقا پەردىسىدە ئاللا ئۆزىگە ئامانەت قىلغان ئىرادە، ئەقىل، كۈچ-قۇدرەت ۋە بەدەن ۋە ئىمكان بارلىقىنى ئۇنتۇلدۇرماسلىق مەقسەت قىلىنماقتا. دېمەكچى بولغانلىرىمىزنىڭ تېخىمۇ چۈشىنىشلىك بولۇشى ئۈچۈن بۇ تۈرگە كىرىدىغان ئايەتلەردىن بىر قانچىسىنى كۆرۈپ ئۆتەيلى. ئۇ قەلەم بىلەن يېزىشنى ئۆگەتتى. ئەلىف، 5-ئايەت. ئەلەق، ئەلەق سۈرىسى 5-ئايەت. ھەر قانداق كاتىپ ئاللا ئۆزىگە ئۆگەتكەن شەكىلدە يېزىشتىن قاچمىسۇن. بەقەرە، 282-ئايەت. يۇقىرىدا قەلەم بىلەن يېزىشنى ئۆگىتىش ھەرىكىتى ئاللاھقا قارىتىلغان. لېكىن يېزىشنى ئۆگەتكەن ھەر قانداق كىشىنىڭ ئۇنى ئۆزىگە ئوخشاش ئىنساندىن ئۆگىنىدىغانلىقى ھەممىگە مەلۇم بولغان ھەقىقەتتۇر. سوئال. ئۇنداقتا ئەھۋال مۇشۇنداق تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ ھەرىكەت ئاللاھقا قارىتىلىدۇ؟ ئەل جاۋاب. بۇ، ئاللا ئۇ بەندىگە خۇسۇسىي ھالدا يېزىشنى ئۆگەتكەنلىكى ئۈچۈن ئەمەس، بەلكى بەندىگە يېزىش قابىلىيىتىنى ئۇنىڭ تەكتىدە ياتقان ئەقىل ۋە ئىرادىنى بەرگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق دېيىلگەن. ئۇنىڭغا نۇرغۇن مال ۋە كۆز ئالدىدا تۇرىدىغان ئوغۇللار بەردىم. مۇددەسسىر، 12-، 13-ئايەت. بۇ ئايەتتىكى مال ۋە ئوغۇل بېرىش ھەرىكىتى ئاللاھقا نىسبەت قىلىنغان. ئايەتتىكى بېرىش، بۇ ئازغۇن مۇشرىككە خاس مۆجىزىۋى بىر ئىلاھىي ئىلتىپات مەنىسىنى بىلدۈرمەيدۇ. ئاللا باشقىلارغا قانداق يوللار بىلەن مال ۋە ئەۋلاد بەرگەن بولسا، بۇ ئازغۇن مۇشرىككىمۇ ئوخشاش يوللار بىلەن بەرگەن ئىدى. ئۇنى ئۆيىدىن ئېلىپ چىققان رەببىدۇر. ئەنفال، 5-ئايەت. رەسۇلۇللانىڭ بەدرى ئۇرۇش ئۈچۈن ئۆيدىن چىقىش ھەرىكىتى ئاللاھقا نىسبەت قىلىنماقتا. بۇ چوقۇم ئالاھىدە ھالدا ئۆيدىن ئېلىپ چىقىش مەنىسىنى بىلدۈرمەيدۇ. ئادەتتىكى ئۆيدىن چىقىشتا ئاللاھنىڭ مۇداخىلىسى قانداق بولغان بولسا، بۇمۇ شۇنىڭغا ئوخشاشتۇر دەپ چۈشىنىش قۇرئاننىڭ ئومۇمىي ئۇسلۇبىغا تېخىمۇ مۇۋاپىق. ئاللا خالىمىسا سىلەر خالىيالمايسىلەر. نىسا، 78-ئايەت. ھالبۇكى، سىلەرنى ۋە ياسىغان نەرسەڭلارنى ئاللا ياراتقاندۇر. ساففات، 96-ئايەت. بۇ ئايەتلەرمۇ يۇقىرىدىكىگە ئوخشايدۇ. سۆيۈملۈك رەسۇلىمىزمۇ قۇرئاننىڭ ئەخلاقى بىلەن ئەخلاقلانغان ۋە بۇ ئەدەپنى ئۆزىنىڭ ھاياتىغا مۇجەسسەملەشتۈرگەنىدى. بۇ نۇقتىدا بىر ئۆرنەك بېرەيلى. ئەبۇ مۇسا ئەل ئەشئەرى تەبۇك غازىتى ئۈچۈن رەسۇلۇللاھتىن ئۇلاغ سورىغانىدى. نەبى باشتا بەرگۈدەك ئۇلاغ يوقلۇقىنى ئېيتقان. كېيىن ئۇنى ھەل قىلىپ، ئۇنىڭغا ئۇلاغ بەرگەن ۋە مۇنداق دېگەن: انطلقوا فإنما ها ملككم الله. بېرىڭلار، ئاللا سىلەرگە ئۇلاغ بەردى. يەنە بىر رىۋايەتتە، لست أنا حملتكم، ولكن الله حملكم. سىلەرگە ئۇلاغ بەرگۈچى مەن ئەمەس، سىلەرنى مىنگۈزگەن ئاللاھتۇر. بۇخارىي، 6721- ۋە 6649-ھەدىس. كائىناتتا يۈز بەرگەن ھەر قانداق ئىش ئاللاھنىڭ تەسەررۇپى ئاستىدا بولىدىغانلىقىغا ئىمان ئېيتقان ھەر مۆمىن بۇ ئەدەپكە ئىگە بولۇشى كېرەك. بۇ ئەدەپنى قۇرئان ئۆگەتكەن. نەبى ۋە ساھابىلەر ھاياتىغا تەتبىقلىغان بۇ ئەدەپنى ئۆز يولىدىن چىقىرىپ تاشلىغانلار ئەمەۋى ھۆكۈمرانلىرى ۋە ئۇلار ئاچقان بۇ چىغىر يولدىن ماڭغانلار ئىدى. ئۇلار ئۆزىنىڭ جىنايىتى ۋە گۇناھىنى ئاللاھقا نىسبەت قىلىشقا ئۇرۇنغانىدى. ھالبۇكى، قۇرئان خاتالىقنى نەقىل قىلغان رەسۇلۇللاھنىڭ ھەممىسى خاتالىقىنى رەببىگە ئەمەس، ئۆزىگە نىسبەت قىلغانلىقىنى بايان قىلماقتا. خۇلاسە كالام، خەيرنى، ياخشىلىقنى ۋە ساۋابنى ئاللاھقا نىسبەت قىلىش، شەرنى، يامانلىقنى ۋە گۇناھنى ئاللاھقا نىسبەت قىلماسلىق قۇرئان ئەدەبى بىلەن ئەخلاقلىنىشتۇر. ئەمدى ئەڭ ئاخىرقى مەزمۇنغا كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بىر بىمەنە سوئال، زىنادىن بولغان بالىنى كىم ياراتتى؟ قاراپ باقىلى، نەچچىلىك ۋاقتىمىز ئۆتۈپتۇ. ئىمام ئەلبەسرى سۆزنى قەدەرچى ئەقىلنىڭ ئۆزىگە جېدەل تېمىسى قىلىۋالغان زىنادىن بولغان بالىنى كىم يارىتىدۇ مەسىلىسىگە كەلتۈرىدۇ. زىنادىن بولغان بالىنى كىم يارىتىدۇ سوئالى ئەسلىدە بىر بىھۇدە سوئال. بىمەنە، يالغان سوئاللار ئەقىلنى زەھەرلەيدۇ. چۈنكى يالغان سوئاللار ساختا مەسىلىلەر ۋە جاۋابلارنى پەيدا قىلىدۇ. بۇ يالغان جاۋابلار ھېچقانداق مەسىلىنى ھەل قىلالمايدۇ. بۇ خىل سوئاللار ئەسلى مەسىلىلەرنىڭ ئالدىغا ئۆتۈۋېلىپ، ئۇلارنى توسۇۋالىدۇ. ئەڭ خەتەرلىك تەرىپى مۇسۇلمانلارنىڭ ئېڭىنى ئاختا قىلىپ قويىدۇ. بۇ ساختا مەسىلە تېخى كالام ئىلمى يېزىق ھالىغا ئۆتمەي تۇرۇپ، مۇسۇلمانلار ئارىسىدا كۈن تەرتىپكە كەلگەن تۇنجى كالامىي مۇنازىرە تېمىلىرىدىن بىرىدۇر. ئەھلى كىتاب مەدەنىيىتى ئارقىلىق مۇسۇلمانلارنىڭ كۈن تەرتىپىگە كىرگەنلىك ئېھتىمالى يۇقىرى. زىنادىن بولغان بالا مەسىلىسى يامانلىقنىڭ مەنبەسى مەسىلىسى دائىرىسىدە مۇنازىرە قىلىنغان. بۇ مەسىلىدە سورالغان سوئال مۇنداق ئىدى: ئاللا ھارام قىلغان زىنادىن پەيدا بولغان بالا باشقا بالىلارغا ئوخشاش ئانا رەھمىدە ئاللا تەرىپىدىن يارىتىلغانمۇ؟ بۇ سوئال بىكاردىن بىكارغا سورالمىغان ئىدى. چۈنكى ئۇنىڭ ئارقىسىدا باشقا سوئاللار ماراپ تۇراتتى. يەنى، ئەگەر زىنا مەھسۇلى بولغان بالا ئاللا تەرىپىدىن يارىتىلغان بولسا، ئۇنداقتا بالىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەب بولغان زىنامۇ ئۇنىڭ قازائى قەدىرى بىلەن ۋۇجۇدقا چىققان. بۇ ئەھۋالدا زىنانىڭ جاۋابكارى زىنا قىلغۇچىمۇ ياكى شۇ بالىنىڭ، ئۇ بالىنىڭ يارىتىلىشىنى ئەزەلدە تەقدىر قىلغان ئاللاھمۇ؟ ئەگەر جاۋاب ئەزەلدە پۈتۈلگەن بولسا، زىنا قىلغۇچى نېمە ئۈچۈن جازالاندۇرۇلىدۇ؟ دېگەندەك سوئاللار بار ئىدى. ئىمام ئەل بەسرى بۇ سوئالغا يۇقىرىدا جاۋابىنى بېرىدۇ. يەنى، جازانىڭ بالا سەۋەبىدىن ئەمەس، ئاللا ھارام قىلغان زىنا قىلمىشىنى سادىر قىلغانلىقى ئۈچۈن بېرىلگەنلىكىنى ئېيتىدۇ. بۇ يەردە ئەسلىدە دىققەت قىلىشقا تېگىشلىك خۇسۇس، جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنىڭ قۇرئانغا قارىماستىن، ھاكىمىيەت ياردىمى بىلەن قايتىدىن يۆلەپ چىققۇچىلارنىڭ مەسىلىگە بولغان چۈشەنچىسى بولۇپ، ئۇلارنىڭ دەردى ئۆزىنىڭ گۇناھ ۋە زۇلۇملىرىنى يوللۇق قىلىش ئىدى. ئۇلار بۇ مەسىلىنى چىقىش نۇقتىسى قىلىپ تۇرۇپ، ئۆتكۈزگەن زۇلۇم ۋە تۇغيانلىرىغا ئۆزلىرىنىڭ مەجبۇر ئىكەنلىكىنى ئىما قىلماقتا ئىدى. ئۇلاردىكى مەنتىق مۇنداق ئىدى: زىنا مەھسۇلى بولغان بالىنى ياراتقۇچى ئاللاھمۇ ئەمەسمۇ؟ ئاللا. ئۇنداقتا، ئۇ بالىنىڭ پەيدا بولۇشىغا سەۋەب بولغان زىنامۇ ئاللاھنىڭ قازائى قەدىرىدۇر. بەندە تەقدىردىن قېچىپ قۇتۇلالمايدۇ. بۇ سېنارىينى مۇشرىكلار بىلەن مۆمىنلەر ئارىسىدىكى كۈرەش ئىچىدە كۆرۈپ باقايلى. بەدر ئۇرۇشى ئاللاھنىڭ قازائى قەدىرىمۇ ئەمەسمۇ؟ ئاللاھنىڭ قازائى قەدىرى ئىدى. ئۇنداقتا بىر ئۇرۇش دۈشمەن بولماستىن روياپقا چىقمايدۇ. بۇ ئەھۋالدا ئاللاھنىڭ قازائى قەدىرىنىڭ ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن بەدردە دۈشمەننىڭ بولۇشىمۇ ئاللاھنىڭ قازائى قەدىرى ئىدى. ئەمەۋى سۇلالىسىنىڭ قۇرغۇچىسى مۇئاۋىيەنىڭ بەدردە ھەزرىتى رەسۇلۇللاھقا قارشى جەڭ قىلىپ ئۆلتۈرۈلگەن تاغىسى، قېرىندىشى ۋە باشقا مۇشرىكلارنىڭ گۇناھى نېمە؟ ئۇلارنىڭ گۇناھى پۈتۈۋېتىلگەن سېنارىيەلەرگە ئاساسەن ئۆز رولىنى ئويناش. ئۇلارنىڭ ئەھۋالى ئاللا يارىتىشنى تەقدىر قىلغان زىنا مەھسۇلى بولغان بالىنىڭ ئاتا-ئانىسىنىڭ زىناسىغا ئوخشايدۇ. بۇنى يەنە سۈنئىي ۋە يالغان بىر كۈنتەرتىپ بولغان خالىقۇل قۇرئان مەسىلىسىنى چىقىش نۇقتىسى قىلىپ، مۇنداق بىر سېنارىيە سۈپىتىدە تەسەۋۋۇر قىلالايمىز. ئەبۇ لەھەب ئۆزىگە بېرىلگەن رولنى ئوينىغان بولۇپ، ئۇنىڭ ھېچقانداق گۇناھى يوق ئىدى. سورايدۇ-دە بىرى، نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇنىڭغا ئەبۇ لەھەبنىڭ ئىككى قولى قۇرۇپ كەتسۇن دېگەن ئايەت كالامى قەدىمنىڭ ئەزەلىي ئايىتى ئىدى. ئەھۋال مانا مۇشۇنداق. بۇ قەدەرچى مەنتىقنىڭ ھەر دەۋردە مۇسۇلمانلار ئىچىدە خېرىدارلىرى چىققانىدى. مەسىلەن، ھەللاج ھەزرىتى مۇسا ۋە پىرئەۋننىڭ ئىككىلىسىنىڭ سۆزلىرىنىڭ ھەق ئىكەنلىكىنى ياقىلايدۇ ۋە بۇنىمۇ قەدەر بىلەن ئىزاھلايدۇ. ئۇلار بۇ سۆزلەرنى ئەزەلىي تەقدىر ۋە پېشانىگە يېزىلىپ كەتكەنلىكتىن ئېيتقان ئىدى. ھەللاجدىن كېيىن بۇ قاراش جەبرچىلىككە ئۇل قىلىنغان ئايانى سابىت نەزەرىيىسى بىلەن داۋاملاشتى. رادىكال جەبرچى بولغان ئىبن ئەرابىمىز ھېچ مۇناسىۋىتى بولمىسىمۇ، نەمل 62-ئايەت، فۇرقان 70-ئايەت ۋە بۇنىڭغا ئوخشايدىغان ئايەتلەرنى خاتا ئىزاھاتلار بىلەن پىرئەۋننى گۇناھسىز قىلىپ چىقىدۇ. يەنى فۇسۇس 210-بەت. بۇ خىل تەۋىللەر بۇ خىل زېھنىيەتنىڭ بىر داۋامىدۇر. زىنادىن بولغان بالا مەسىلىسىنىڭ سۇيىئىستېمال قىلىش ئۈچۈن پەيدا قىلىنغان سۈنئىي بىر مەسىلە ئىكەنلىكىنى ئېيتىشنىڭ ھاجىتى يوق. ئىنساننىڭ يارىتىلىشىنىڭ قۇرئان، يەنى سۈننەتۇللا دەپ ئاتىغان ئىلاھىي مىزانغا ئاساسەن بولىدىغانلىقىنى، ئاللاھنىڭ بۇ قانۇنىنى ھېچكىم ۋە ھېچقانداق بىر سەۋەب بىلەن بۇزمايدىغانلىقىنى بىلىش يېتەرلىك ئىدى ئەسلىدە. بۇ قانۇن پەقەت ئىنسانلار ئۈچۈنلا ئەمەس، قوزا بۆرىلەر، يەنى جانلىقلار ئۈچۈنمۇ كۈچكە ئىگە. قۇرئان بەرپا قىلغان ئەقىل ئۈچۈن يېتەرلىك بولغان، جاھىلىيەتنىڭ تەسىرىدىن قۇتۇلالمىغانلار ئۈچۈن يېتەرلىك بولمىغان بولسا كېرەك. ئۇلار مۇشۇنداق بىمەنە بىر مىسال ئۈستىدىن ھاكىمىيەتنىڭ نەزەرىيىسىنى قانات يايدۇرغان ئىدى. بۇنىڭغا ئەڭ چوڭ ياردەم مۇنەججىم ۋە كاھىننى ئەلچىنىڭ ئورنىغا، خۇراپەت ۋە كاھىنلىقنى نۇبۇۋۋەتنىڭ ئورنىغا، تەلەي ۋە قىسمەت مەنىسىدىكى جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنى سۈننەتۇللانىڭ ئورنىغا، پال ۋە شېئىرىي قاپىيەنى قىرائەت ۋە تەرتىل چۈشىنىپ تەپەككۇر قىلىپ ئوقۇشنىڭ ئورنىغا، ھېسسىي بولغاننى ئىلمىيلىكنىڭ ئورنىغا قويغان كېرەكسىز ئەقىلدىن كېلەتتى. ئىمام ئەل بەسرى قەدەرچى ئەقىلنىڭ بۇ خىل ئەقىل يۈرگۈزۈشلەر ئارقىلىق قۇرئان پەيدا قىلغان ئەخلاق ۋە پەزىلەت يىلتىزىنى لىڭشىتىپ قويغانلىقىنى كۆرۈپ يەتكەن ئىدى. مانا بۇ قەدەر رىسالىسىدا شاھىت بولغان ئۇ شىجائەتلىك ۋە قەتئىيلىك ئۇسلۇبىنىڭ سەۋەبى ئىدى. ئاللا ھەسەن ئەل بەسرىدىن رازى بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى يەنە بىر پاراگرافنىڭ مەنىسىنى ئۆگىنىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللا بۇرۇن يېزىۋەتكەن مۇسىبەت ئىمان ۋە كۇپۇر ئەمەس دېگەننى ئوقۇغاندىن كېيىن دەرسىمىز تۈگەيدۇ. ئۇلار ئاللاھنىڭ بۇ سۆزىنىمۇ مۇنازىرە تېمىسى قىلىۋالدى. يەر يۈزىدىكى بارلىق ھادىسىلەر ۋە ئۆزۈڭلار ئۇچرىغان مۇسىبەتلەر بىز ئۇلارنى يارىتىشتىن بۇرۇن لەۋھۇل مەھپۇزغا يېزىلغاندۇر. ھەدىد، 22-ئايەت. ئۇلار بۇ ئايەتنى ئۆز نەزەرىيىسىگە ئاساسەن كۇپۇر ۋە ئىمان، ئىتائەت ۋە ئىسيان ئاللا تەرىپىدىن ئالدىن يېزىۋېتىلگەن دەپ چۈشەندۈرىدۇ. ھالبۇكى، بۇ ئۇنداق ئەمەس. بۇ ئايەتتە ئىپادە قىلىنغان مۇسىبەتلەر پەقەت ماللار، جانلار ۋە مەھسۇلاتلاردا مەيدانغا كەلگەن مۇسىبەتلەردۇر ۋە ئاللا بۇنى بىزگە بىلدۈرگەن. ئاللا بىزنى بۇ دۇنيادا قاھەتچىلىك ۋە باياشاتچىلىق، يوقسۇللۇق ۋە بايلىق بىلەن سىنىغان بولۇپ، يوقىتىپ قويغانلىرىمىزغا ھەددىدىن زىيادە كۆڭلىمىز يېرىم بولماسلىقى، ئېرىشكەن ئۆتكۈنچى دۇنيا نېمەتلىرىگە قارىتا خۇدىنى يوقىتىپ قويغان بەزى كىشىلەردەك ھەددىدىن زىيادە خۇشال بولۇپ كەتمەسلىكىمىز ئۈچۈن بۇنى ئالدىن ئالا بىزگە بىلدۈرگەن. ئاندىن سەبرى قىلغۇچىلارنى بىزگە كۆرسىتىپ بېرىش ئۈچۈن مۇنداق دېگەن: سەبرى قىلغۇچىلارغا خۇش خەۋەر بەرگىنكى، ئۇلارغا بىرەر مۇسىبەت كەلگەن چاغدا بىز ئەلۋەتتە ئاللاھنىڭ ئىگىدارچىلىقىدىمىز. چوقۇم ئاللاھنىڭ دەرگاھىغا قايتىمىز، دەيدۇ. ئەنە شۇلار رەببىنىڭ مەغپىرىتى ۋە رەھمىتىگە ئېرىشكۈچىلەردۇر. ئەنە شۇلار توغرا يولدا بولغانلاردۇر. بەقەرە، 156، 157-ئايەت. ئەگەر مۇسىبەت ئارقىلىق ئىمان ۋە كۇپۇر نەزەردە تۇتۇلغان بولسا ئىدى، قولۇڭلاردىن كەتكەن نەرسىگە ھەددىدىن زىيادە قايغۇرۇپ كەتمەسلىكىڭلار ۋە ئاللاھ بەرگەن نەرسىلەرگە ھەددىدىن زىيادە خۇشال بولۇپ كەتمەسلىكىڭلار ئۈچۈن ئاللاھ مۇشۇنداق تەقدىر قىلدى. ھەدىد، 23-ئايەت. دېيىشنىڭ ئورنىغا مۇنداق دېگەن بولاتتى: يوقىتىپ قويغان ئىمانىڭلار ئۈچۈن قايغۇرۇپ كەتمەسلىكىڭلار، سىلەرگە ئاتا قىلىنغان ئىمانغا خۇشھال بولۇپ كەتمەسلىكىڭلار ئۈچۈن ئاللاھ مۇشۇنداق تەقدىر قىلدى. بىر ئىنسان دىندىن يوقىتىپ قويغانلىرىغا قايغۇرمىسا، ئۇنىڭدىن باشقا قايسى نەرسە ئۈچۈن قايغۇرىدۇ؟ جانابى ئاللاھ مۇنداق دېگەن: ئېيتقىنكى، ئۇلار ئاللاھنىڭ پەزلى ۋە رەھمىتىدىن خۇشھال بولسۇن. بۇ ئۇلارنىڭ يىغقان دۇنيا ماللىرىدىن، نېمەتلىرىدىن تېخىمۇ ياخشىدۇر. يۇنۇس، 58-ئايەت. كۆڭۈل قويغان كىشىلەر ئۈچۈن ھەقىقەت روشەن ھالدا ئوتتۇرىدا تۇرۇپتۇ. لېكىن ئۇلارنىڭ كۆپچىلىكى نادانلىق بىلەن مۇئامىلە قىلىدۇ. بۇ ئىزاھات مۇشۇ يەردە تۈگىدى، بۇ تېكىست مۇشۇ يەردە تۈگىدى. پاراگراف ھەسەن ئەل بەسرىنىڭكى يازغان رىسالىسى، قەدەر رىسالىسىنىڭ بىر پاراگرافى. ئاللاھ بۇرۇن يېزىۋەتكەن مۇسىبەت ئىمان ۋە كۇپۇر ئەمەس دېگەن شەرھىنى ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئىمام ئەل بەسرى ھەدىد سۈرىسى 23-ئايەتتە تىلغا ئېلىنغان ئاللاھ پۈتۈۋەتكەن مۇسىبەتنىڭ ئىمان ۋە كۇفرى ئەمەسلىكىنى ئايەتلەر بىلەن دەلىل قىلىپ تۇرۇپ، قانائەتلىنەرلىك رەۋىشتە ئىزاھلىغان. بىراق ئايەتتە قوللىنىلغان كىتابنىڭ مەنىسى، كىتابنىڭ نېمە مەنىنى ئىپادىلەيدىغانلىقى ئۈستىدە توختالمىغان. كاشكى، ئەل بەسرى سۈرە ھەدىد 20-ئايىتىنىمۇ دەلىل سۈپىتىدە كۆرسەتكەن بولسا، ئايەتلەرنىڭ مۇناسىۋىتى نۇقتىسىدىن تېخىمۇ مۇكەممەل بولاتتى. قۇرئاندا كىتاب كۆپ مەنىلىك كەلىمىلەر كاتېگورىيەسىگە كىرىدۇ. قۇرئاندا قۇرئان، ھەدىد 20-ئايەت، تەۋرات، بەقەرە 53، كونا ۋە يېڭى ئەھد، بەقەرە 113، ئۆتمۈش ۋەھىيلەر، ئەئراف 169، ۋاقىت، مەلۇم زامان، نىسا 103، تەبىئەت قانۇنى، تەۋبە 36، يۇنۇس 61، ھەج 79، ئىجتىمائىي قانۇنىيەت، ھىجر 4-ئايەت، ۋەدىلەشكەن ۋاقىت، بەقەرە 235-ئايەت، ئىلاھىي قانۇنلار، ئەنئام 38، ۋە 59، ئەنفال 68-، تاھا 52، ھەدىد 23-ئايەت. يارىتىلىش قانۇنىيەتلىرى، ھۇد 6-ئايەت. ھايات ۋە ئۆلۈم قانۇنىيەتلىرى، رەئد 38، فاتىر 11-ئايەت. ئىلاھىي قانۇنىيەتلەرنىڭ مەركىزىي مېڭىسى، رەئد 39. ئاخىرەت كۈتۈكى، ئارخىپى، كەھف 49، مۆمىنۇن 62، زۇمەر 68، مۇتەففىفىن 7، مەۋجۇداتلارنىڭ تىزىملىك ئارخىپى، نەمل 75، سەبە 3، نەبە 29 قاتارلىق مەنالاردا كېلىدۇ. يۇقىرىدا مەلۇم بولغاندەك، كىتاب كەلىمىسى قۇرئاندا 14 پەرقلىق مەنىدە كەلگەن بولۇپ، ئاساسەن كائىنات ۋە ئىنسان بويسۇنۇپ ياشايدىغان ئىلاھىي قانۇن مەنىسىدە ئىشلىتىلگەن. ئايەت ئىنسان بېشىغا كېلىدىغان ھەر بىر ئىشنىڭ ئاللاھ تەرىپىدىن بېكىتىلگەن بىر ئىلاھىي قانۇنىيەت دائىرىسىدە مەيدانغا كېلىدىغانلىقىنى بايان قىلماقتا. ئىلاھىي قانۇنىيەتنى بايقاپ، ئۇنىڭغا ماس ھالدا ھەرىكەت قىلغۇچىلارنىڭ بۇ مۇسىبەتلەرگە قارىتا چارە-تەدبىر تېپىپ چىقىشى تېخىمۇ ئاسانلىشىدۇ. ھەدىد سۈرىسىنىڭ 22-ئايىتى مەزمۇن جەھەتتە مۇنداق ھەقىقەتنى ئىپادىلەيدۇ: ئاللاھ ھاياتلىققا ھەر سېكۇنت ئارىلىشىدۇ. ھاياتلىقنى يارىتىشتىن بۇرۇن ئۇنىڭ قانۇنىيەتلىرىنى ياراتقان. ھاياتنى ئۆز مەيلىگە قويۇۋەتمىگەن. بىراق ئىنسان زامانسىزلىقنى چۈشىنىپ يېتەلمىگەنلىكى ئۈچۈن ئاللاھنىڭ زامان چەكلىمىسىدىن خالىي ئىرادە ۋە مۇرادىنى چۈشىنىپ يېتەلمەيدۇ. بۇ سەۋەبتىن ئەۋۋەللىك ۋە ئاخىرلىقنىڭ ئىلاھىي يارىتىش ئۈچۈن تىلغا ئېلىنمىغانلىقىنى چۈشىنىشتە قىينىلىدۇ. بىراق بۇ ئاللاھقا نىسبەتەن تولىمۇ ئاساندۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئۇنداق بولسا بۈگۈنكى تەدبىر يايسىن دەرسىمىزنىڭكى 14-سى مانا مۇشۇ يەردە ئاياغلاشقان بولدى. ئىنشاللا 15-دەرسىمىزدە ھېچكىم ئانىسىنىڭ قورسىقىدىكى ۋاقتىدىلا سائادەتمەن ۋە بەتبەخت دەپ بەلگىلىۋېتىلمەيدۇ دېگەن مەزمۇن بىلەن، ئەگەر رەببىڭ خالىغان بولسا، ھەممە ئادەم ئىمان ئېيتاتتى دېگەن نېمە مەنىنى بىلدۈرىدۇ دېگەن مەزمۇن. ئۇنىڭدىن كېيىن، ئىنشائاللا، ۋاقتىمىز يەتسە، ئۇلار ئاللاھنىڭ ئىلمىنى، يەنى بىلىشىنى مۇنازىرە تېمىسى قىلىۋاتىدۇ دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا بۈگۈنكى قەدەر رىسالىسى 14-دەرسىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ھاياتىڭلاردىكى ئەڭ گۈزەل ھېيت بايراملارنى ئۆتكۈزۈشۈڭلارنى ئۈمىد قىلىمىز. ئۈمىد قىلىشتىن باشقا بىر ئىش قولىمىزدىن كەلمەيدۇ. ئىنشائاللا، شۇنداق كۈنلەرمۇ كېلەر. بۇ بىزنىڭكى قەدەرنى قانداق چۈشىنىشىمىز ۋە ئۆزىمىزنىڭ تەقدىرىنى قانداق ئۆزگەرتىشىمىز ئۈچۈن كاللىمىزدىكى خاتا تەقدىر، قەدەر چۈشەنچىسىنى ئۆزگەرتمىسەك بولمايدىغانلىقى بىلەنمۇ ئىشقا ئاشىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا، ھەممىڭلارنىڭكى رامىزان روزا بايرىمى مۇبارەك بولسۇن. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.